سلام كبرات تخاتلتنا أهجر أفريقيا بزح تأمرات دنكن زرعيلا أزي هفتام جنكا هزبا أبع زغت دخنة دحرة تشامي مزنبر الله مسكين هجريا أبزا مرحتها هزب قصل خيا ودغلهم نسالة 4 عامات بحيل برت أوان بر سلطان مقمات زي حفر الله أهجر أبزا هفتها هجر كم جرات بحقهم وحدات زقوا صور الله أهجر أبزا بعل سلطان انتخينكا نمسرح حكم الناس تسلع باجات وشما خبرت مكينة خد جزء الله زي إنك هجر أبزا نسرجيان ستة طري ما ينستدلوا باجات متشو من بربيت كت جزءلون ترى مزويس كت حشلون نورمال زخون الله هجر أبزا أبيت فردتاتا دخان هفتا من بعل سلطان رتيعو زي سمع الله هجر كوتا سنة أفريقيا أنا دنك انت أمراتن أي ودانيو اتتصفى زهب جن أبزا هجر نايبحك غنزة هزب أفريقيا استسقرو بعد من اسم راح أبركنا فاسو بقيلو مهلاويو أوه أبتا توماس سانكارا نسل هزبوت أطو سل هزبالة تراي بخدعات دك عدن بمعرباوان استقنصل الله بركنا فاسو أبتا نباتريس الومبا كواما نكرومان كالوت دك هزبن زولدت أفريقانا أب عالمنا هندبت كم مبرق بريقهم تاريخ زقيرو مرحتي أيسانون لو مجن بزعبا حدا خبزهم أبقربا أوان أب عالمنا بحافشا أبهاقور أفريقا دما بفلاي ببزح الزربل زولو مراحي كابيتان إبراهيم تراوري نايبير كنا فاسو خند هسينا ماني يجنز أوجت حدس إرجزيه كابزي فلتنا مراح حجر استزجاج رسب أبين يريو هندبت أبعين عالم كأتخيلو اتزجرم دمال على 10 شمون تجزيه كفتنا قتلت كم زنحانة كزنتون كلويو كاب مغنص على المعلاون كدعت دك عدن سعدن انت أملي تغى نايبا حق خم قالوا نهزو بيركنا فاسو سلام ديمقراطي كسفنا لوديو ويس كم مبزحتي مرحة أفريقيا كساب سلطانو زدلدل نهزبي بتسفانا حفانا زغبيبو ناول كملاخ غيريب نازيو من كالو اوتن زدهس السفح زبالة مدب بزعبا ازدنكي أب عالمنا زنا آسم راح يزلكم مسير لغو كسام مودعتا تخطاتلوني لايكن سابسكرايبن مقباركمون الرقاقتو بوركينا فاسو قدم تراوري خمين برد هاجر بوركينا فاسو قدم لعلوي فولتات بحال زنبرت كوينا أم معرب أفريقيا أتركب هاجريا كم كلن هاجرات أفريقيا مريرنا مجزأة تاريخ اللوا بفلاي دم كف فرنسا بشحن شعتم يتنسان ناس النتا دحر مجباتا بزح بوليتيكاو زي مرجان وتهدرا ومحدراتاتن علواتاتن حليفة حدا غبتم تصفاز نبرم مرحتا سوء توماس سانكارا إنيرو نسو نسم تهاجر ناب بوركينا فاسو بقاونكا تغرينيا خطرقو من كله مريتهم قنعات سبات زغيره بزحنا حزب دغف زنبرو جنك اب علوا منغست استقتل جغنايو دحر سانكارا بليس كومباورن نوح عمتات غزيو اب قرب عمتات غنا هاجر بوركينا فاسو بجهداو منقسقاسات تساقيا እዚ ድማ ንህዝብና በተደጋጋሚ ናዕብን ምቅያር መንግስትን መሪሕዎ ቅድመ ተራኦረ ሮክማርክ ክርስቲያን ካቦረ ድሒሩ ድማ ሌተናል ኮሎኔል ፖል ሄርሊ ሳንዶኦጎ ዳሚባ ብዕልዋ መንግስት ስልጣን ሒዞም ነይሮም እዮም እዚ ኩሉ ዘምርጋ ድማ ንምምጻእ ተራኦረ ባይታ አንጽፊዩ ድሕረ ባይታ ተራኦረ እንታይ ይመስል ምስቲ ሞዴለይ ወይ አርአያይ ብምባል ዝጽውዕ ቶማስ ሳንካራ እንታይ እዩ ዘመሳስሎም ካፒቴን ኢብራሂም ተራኦረ ብ1988 ተወሊዱ ኣብ ግዜ ዕልዋ መንግስቲ ዳሚባ ወዲ 34 ዓመት ዝነበረን ኣብ ሰራዊት ቡርኪና ፋሶ ኣባል ፍሉይ ሓይሊ ኮብራ ዝነበረ መኮነን እዩ ቅድሚ ናብ ስልጣን መምጽኡ ኣብ ውሽጢ ሃገር ብዙሕ ዝፍለጥ ኣይነበረን ኣብ ዞባ ካያ ግን ብግቡእ ዘይዓጠቐ ሰራዊት መሪሑ አንጻር ጅሃዳውያን ዋጋእ ከም ዝነበረ ይነገር ምስ ቶማስ ሳንካራ ዘመሳሰሎም ብዙሕ ነጥብታት ኣሎ ቀዳማይ ዕድመ እዩ ክልቲኦም ኣብ ንእስነቶም እዮም ናብ ስልጣን ደይቦም ካልኣይ ወተሃደራዊ ድሕረ ባይታ እዩ ክልቲኦም ካብ ሰራዊቶም ናብ መሪሕነት መጽዮም ሳልሳይ ህዝባዊ ደገፍ እዩ ተራኦረ ከም ሳንካራ ሰፊ ህዝባዊ ደገፍ ረኺቡ እዩ رابعاي أنصار معربوان بفلاي كأفرنسا زلوا مرة أيايو تراوري لكع كم سانكارا نتالك أتاونت معربوان بتريك أوم نفرنسا رعات قليلا غاب هاقورو نخطوات مقباروخا نزحك زي زريو حمشاي هاقراو سمعت من العاليو تراوري لكع خم سانكارا نهزو بركنا فاسو بحادنت أبحاد هاقراو سمعت أميرو يركب The people. Je parle aux prédateurs. نزلنا تراوري سماي السقلق عند مخنياتاتك انتا يخون زلنا تراوري أبحاد إرقزي سماي زعرقلق عند مخنياتات حادة تصفى محدات سأتا أتهاقريو هزو بركنا فاسو بجهداو متقعتات تساقيو سلازنا بري تراوري زلاغت سأتا وحسنت كمس تصفى غيرو ليركب
كان أنصار فرنسا زوصدو السقومتات يخون نوتهدرات فرنسا كابتا هاجر موصو نامباسادر فرنسا مبرارو ببزحات بوركيناويانن أفريقاويانن كم حربنيا أغصيرو ويو نأسنتون قراصنتون كانوا بزحات مرئسيات أفريقا أب عالمنا زركوب تصلمت بحفشان نمرئسيات عالمنا نمسيتو يركب حبنن تسفان أفريقا بمبال صوعون وحدات يكونن كان أبان أفريكانيزم زلوهم الرأيايو درو مسمال النيجرن حيال زمدنا فتيرو زركب تراورة أفريقا حيال ني حبار ويكا أترقاقا في قطباوي دبلوماساوي بوليتيكاو ناي مكلخالن حيل خلو عزيحلن مرح مغانو أبوزح مدرتاتون نطفتاتون أمسكيريو تسفاتات حزبن هاجرن بوركينا فاسو خاب تراورة انتا يوم حزب بوركينا فاسو أب تحت مريحنا تراورة بزح تسفاتاتي زلوه قداماي سلامن صدتان موحس إيو اتنا تهاجر دقاس كلي وازركب جهدا وشبرا كاب سروخم محخا يمنايو كالاي ناصنتن لولاونتن استسلمت هاجر مونانيو كاب ناي دغ صلواتات بفلاي كاب فرنسا نصا زغونت هاجر مرأي ناي وتر حلمومن بهاغومنيو اتي خالق قطباو معبالاي حزب خام مسمر دخنت تغلاغيلو انت غدده سراح تمرتن طعنان كركب يدلي هاجراو خبرتون حد خابت رأره صبي وهيابيو بوركينا فاسو أب عالم لغاو مدرخات كبرة زلوا هاجر كتكونكا كلهم بوركيناويان منايو ترى أورا ولك أملاقنا يمخان تقولوا الله ورزبل أقدا سحتون بزحات وقنات يلعلوهم إذا ما راح تزيكون لازي عدلني أهجر بترى أورا خط اللمديا حزب بوركينا فاسو ريو خس اندي زبل حتو والثانيو مش كله تصفاتات دقفن حدا عبسق أتونا له مش كله تصفاتات دقفن حدا عبسق أتونا له أب هاجرات أفريقيا وتهدروا مرحلة مسجاجر السلطان دحر محزوم قص بقص سلطانهم كدلدلون ناول كامل قيرن لموديو ترى أورا مبسعتات يهبو كانتلو حقا منقص تهاجر مدسكالو قالنا زينا معكنات معصاو نتقاوم تبوتا زي ما هابونة سقاتات يقادلو إذا قبتا مبسعتات كا كساب سلطانو زدلدلي ويس بحق إن حزب زقلقل مراحيقا قزي يزملو سحوته خونيو قتلنا أن نريو معرباوين بحفشا بفلاي كأفرنسا سلمنتا أم نترى أورا زهدنو زبليو معرباوين بفلاي دما فرنسا نترى أورا بعين ترطارة إنزريو فرنسا بفلاي كاب ترطارة وطيا خم كاند تسألا هاجرا وربحا أقوطيرا كتكون تصلا ويكا قبل عليو علوا منقست ختكايد لعلم تحت تبلالا كابتوم كاند مغنياتات كا حاد استراتيجيكا وربحاتاتيو فرنسا أب بوركينا فاسون سهل أفريقيان زنبرا بوليتيكاوي قطباون وتهدراون صلوا أن دخم ممصو الشاقيل والله ترى أورا نزه الله وفرنسا بقلص سلستقاومها كم صلايات ريو كالاي ديمقراساو سقاتات لنصوعو معرباوين خمس لان علوا منقستي يخوننان محدرا بسيفلا ومحدرا خملسي صوعنين ازقن كزحلكا بيدكا كوعيكا بمانكا ينزقبرو كالا دكا زخل ان روقح مقرب مسروسيايو ترى أورا مسروسيا زقبرو مقرب نمعرباوين بفلاي أبز غزي زعب سقات كوينو ونركب نزوم نطبطات زيهم كم مرة قودة تتقيمهم كا بزحات وقنات كي كنصلوا بفتصو ما يعرفون يمزبل سقات اللوم إذن حلم تراي زخونو لغزي درجة زاخلي يمثل مغنياتو ترى أورا نبزحات علواتات بمشال أرب ريبواميو أما زقاتهم كا حبيرنا نريو يخون نزم راح نمدخابن مس حزبون أفريقاوين نمبتاخنجن إزوم حيلتات كل عينة تسعنتات كم قطباوي بوليتيكاوي بروباغندا دغف نوشطاو تقومتاتن يغبرو لو اتزحيل سقاتات تراوره جزا احواتو بوليتيكانياتن وتهدراوين مرحتنم ازيوم بمعرباوين بركت زبل ربحاتاتن ناي سلطان مبصعتاتن توهبوم وي كان بولقم كون يخلو برغز كامس فرنسا خوينم وي بولقم نتراوره على وزدلي اكلات لو كابزي اتوم حدا وشطاويان تقاومتيوم بتتراور زكايدو علوا منقست السلطانهم سانو بوليتيكانياتات قال خاب سراويت ويدما بأرأيات راور زي سامع وقنات كأخوني يخولو كالاي عطقات جهداويان يوم ازياتهم نزغوني يقول منقست الزقاوم زنبرون علامهم كانت زوبان موقوت صارنيو ربحاتاتن ستنكف معربوين حيلتات بفلاي كأفرنسا نخمز عينت من قصقاسات كأخ حقزها قدن يخون اتزقر منقست راوره لعل 10 شمونته فتنتات علوا منقستن قتلتن كم زبشاله سلازقلصيو مستير فشلتهم جن انتا يخون قداماين وسانن حزباو دغفيو بفلاي اب كتماتات زلو دغف نتراوره خيترفه غاشا خوينو زركبيو حزبو دجان زغونو مرحخا زغونو حيل اتقيع خعوتلو ازيو خبيت غبرو حزب بوركينا فاسو اب غورناتات ان حدر خيترفه نتراوره يحلو خمزلو بزحات منጭታት يتقسيوم
ካልኣይ ብቕዓት ሃዱታት ሃገራዊ ድሕነት እዮም ናይ ጸጥታ ኣካላቱ ንጥፋት ብምዃኖም ነዞም ፈተናታት ቅድሚ ፍጻሞም ከም ዘፍሽልዎ ምግለጽ እዩ እቲ ናይ መወዳእታ ረቑሓ ጥንቃቐ ትራኦሮ ባዕሉ እዩ ከም ወተሃደር መጠን ንምውሕስነቱ ብዕቱብ ዝከታተል መራሒ ምዃኑ ዓቢ ብልጫ ዘጎናጽፎ ይኸውን በዚ ምኽንያታት እዚ ብዙሓት ናይ ዕልዋን ቅንጸላታትን ፈተነታት ፈሺሎም እዮም ሓደ ካብቲ ፍሉይ ናይ ቅንጸላ መደብን ብመንግስቲ እታ ሃገር ብዙሕ ዘይተወርየሉን ብብዙሓት ዘይወጋዕውያን ማዕከናት ዜናታት ዝተጋወሕን ግን ብዛዕባ እታ ጋዜጠኛ ተመሲላ ክትቅንጽሎ ዝተለኣከት ፈረንሳዊት ሰላይት እዩ ናይ ስለያ መሓውራት ምልኩዓት ደቂ ኣንስትዮ ተጠቒመን ኣብ ታርጌት ንዝኣተው ደቂ ኣዳም ምቕንጻል በዚ ናይ ተራእረ ዝፈለመ ኣይኮነን እዛ ሰላይት ኣዝያ ምልክዕቲ ተባሂላ እያ ትግለጽ ብስም ጋዜጠኛን ተጠባቒት ሰብኣዊ መሰላትን ኣድናቂት ፓር ኣፍሪካኒዝምን ኮይና ንትራኦረ ክትቀርቦን ኣብ ሙቹ ኣጋጣሚ ድማ ብመርዚ ወይ ብኻልእ መገዲ ክትቆትሎ መደብ ከም ዝነበራ ድማ ይንገር ናይ ቡርኪና ፋሶ ኣካላት ጸጥታ ብዝረኸብዎ ሓበሬታ ኸኣ ጥርጣረ ስለ ዝሕደሩላ ብዓይኒ ጥንቃቐ ክከታተልዋ ጀሚሮም ኣብ መወዳእታ ድማ ቅድሚ ዕላማ ምውቃዓ ከም ዝተታሕዘት ይንገር ብዛዕባ መወዳእታ እዛ ፈረንሳዊ ሰላይት ዝተፈላለየ ሓበሬታታት እዩ ዘሎ ገሊኦም ብጸጥታ ሃገር ከም ዝተኣስረት ይዛረቡ ገሊኦም ድማ መንግስቲ ቡርኪና ፋሶ ብቐጥታ ካብታ ሃገር ከም ዝሰግኣ ይሕብሩ መንግስቲ ቡርኪና ፋሶ ግን ወግዓዊ መግለጺ ብዝርዝር ኣይሃበን ግን ከምዚ ዓይነት ፈተነታት ከም ዘሎን ከም ዘፍሸሎምን ኣሚቱ እዩ ኣረኣያ መራሕቲ ዓለምን ኣፍሪቃን ኣብ ልዕሊ ዝንኡስ መራሕኺ ከመይ ኢልኩም ትሓስቡ ምዕራባውያን መራሕቲ ንዕልዋ መንግስቲ ብትሪ ንኽንኖ ኢና ብምባል ንትራኦረ ከምዘይ ሕጋዊ መራሒ ይርእይዎን ናብ ዲሞክራሲ ክምለስ ድማ ብተደጋጋሚ ክጽውዕን ይረኣዩ እዮም ገለ ኣፍሪቃውያን መራሕትን ኣፍሪቃዊ ሕብረትን ቁጠባዊ ምሕዝነት ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ዝኾነ ኢኮዋስን ትራኦረ ዕልዋ መንግስቲ ኣካይዱ ስልጣን ምጭባቱ ብወግዒ ኾኒኖም እዮም ብፍላይ ኢኮዋስ ንቡርኪና ፋሶ ከም ማሕበር ኣባልነት ገሊፍዋ ይርከብ ገለ ኣፍሪቃውያን መራሕትን ህዝብታትን ብፍላይ ከ ኣብ ሃገራት ከም ማሊ ኒጀር ጊኒ ንትራኦረ ከም ተምሳሌት ናይ ሓድሽ ወለዶ ኣፍሪቃዊ መሪሕነትን ኣንጻር ምዕራባዊ ጽልዋን ይርእይዎ እቲ በዘን ሃገራት ዝተፈጥረ ኣልያንስ ኦፍ ሳህል ስቴትስ ድማ ነዚ ዘንጸባርቕ ይኸውን መራሕቲ ኣፍሪቃ ንዘለኣለም ሃብቲ ሃገር እናጋሃጹ ኣብ ስልጣን ክነብሩ ስለ ዝደልዩ ከምዚ ዓይነት ናይ ለውጢ መራሒ ክርእዩ ከቢድ ስምባደን ራዕድን ከም ዝሓድሮምን ይንገር እዩ ትራኦረ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ኣብ ቡርኪና ፋሶ ዝረአ ለውጥታት ከምጽእ ምኽኣሉ ነቶም ንዓሰርተታት ዓመታት ስልጣን ህዝቢ ጅሆ ሒዞም ዝጥቀስ ምዕባለ ከምጽኡ ዘይከኣሉ መራሕቲ ስግኣት እዩ ብፍላይ ብዙሓት መንእስያት ደገፍቲ ብምጥራዩ ህዝቢ ኣፍሪቃ ከይነቅሕን ኣንጻሮም ከይለዓልን እዚ መራሒ ብኣግኡ ክውገደሎም ይደልዩን ዝሰርሕሉ እውን ኣይሰኣንን እዮም ይበሃል ኣብ ህዝቢ ንዘለዎ ተቐባልነት ንምጉዳል እውን ከምዘይብሱል ስምዒታውን ናይ ቆልዓ ባህሪ ዘንጸባርቕን መራሒ ዝቆጽርዎ ብዙሓት እዮም መጻኢ ትራኦረን ህዝቢ ቡርኪና ፋሶን ኣብ ብዙሕ ነገራት እዩ ዝምርኮስ ሓደ ምሕላው ጸጥታ እዩ ንጅሃዳዊ መጥቃዕትታት ደው ከብሎም እንተዘይክኢሉ ህዝቢ ኣብ ልዕሊ ተስፋ ቆርጽን ህዝባዊ ደገፉ ክንከን ይኽእል እዩ ካልኣይ ቁጠባዊ ዕቤትን ሓርነትን ኮይኑ እቲ ተሃሲዩ ዝጸንሐ ህዝቢ ናይ ስራሕ ዕድላትን ቁጠባዊ ሓርነትን ካብ ትራኦረ ዝጽበዮ ሓደ ካብቶም ዓበይቲ ጠለባት ይኸውን ቀጺሉ ዝስዕብ ዲፕሎማስያዊ ዝምድናታት ይኸውን ምስ ምዕራብ ዘሎ ውጥረትን ምስ ሩስያ ዘሎ ምቅራብን ንቐጻልነት ትራኦረ ወሳኒ ተራኸም ጻወት ርዱእ ይገብሮ እቲ ናይ መወዳእታን ወሳንን ሕቶ ምስግጋር ናብ ሲቪላዊ ምምሕዳር ይኸውን ትራኦረ ነቲ ናብ ሲቪላዊ ምምሕዳር ምስግጋር ዝኣተወ መብጻዕ እንተዘይፈጺሙ ህዝባዊ ተቃውሞ ክለዓል ይኽእል እዩ ተበለጽቲ ሓይልታት ድማ ነዚ ዕድል ተጠቒሞም ዕልዋ መንግስቲ ክፍጽሙሉ ወይ ከዓ ክቕንጽልዎ ይኽእሉ በዚ ምኽንያታት እዚ ኸኣኒ ትራኦረ መጻኢ ብሩህ ክኸውን ይኽእል ወይ ድማ ከምቶም ዝሓለፉ መራሕቲ ኣብ ዓንኬል ዘይምርጋእ ክነብር እዩ ህዝቢ ቡርኪና ፋሶ ግና ከም ኩሉ ህዝቢ ኣፍሪቃ ሰላምን ብልጽግናን እዩ ዝደሊ ኣብ መወዳእታ ንድህስሶ ኣርእስቲ ሩስያ ንትራኦረ ክተድሕኖ ትኽእል ድያ ዝብል ክኸውን እዩ ሩስያ ንትራኦረ ወተሃደራዊ ጸጥታውን ዲፕሎማስያውን ደገፋት ትህወላ እዚ ደገፍ እዚ ንግዚኡ ንስልጣኑ ክዕቅብ ክሕግዞ ይኽእል እዩ ይኹን እምበር ክተድሕኖ ዝብል ቃል ሙሉእ ብምሉእ ርትዓዊ ክኸውን ኣይክእልን ሩስያ ኣብ ኣፍሪቃ ናይ ባዕላ ስትራቴጂካዊ ረብሓታት ኣለዋ ከም ዋግነር ዝኣመሰሉ ናይ ጸጥታ ሓይልታት ሩስያ ኣብ ጸጥታ ቡርኪና ፋሶ ክሕግዙ ይኽእሉ እዮም ግን ንኹሉ ጸገማት ቡርኪና ፋሶ ከም ቁጠባውን ማሕበራውን ጸገማት ክፈትሑ ኣይክእሉን ብተወሳኺ ምትእስሳር ሩስያን ትራኦረን ንቡርኪና ፋሶ ካብ ሓደ ጽልዋ ናብ ካልእ ጽልዋ ከይወስዳ ስግኣት ኣሎ ብዙሓት ወገናት ትራኦረን ህዝቢ ቡርኪና ፋሶ ካብ መግዛእቲ ምዕራባውያን ኣውፅኡ ናብ መግዛእቲ ሩስያን ቻይናን ከይእትዎ ስግኣቶም ይገልጹ እዮም ምስቲ ዲክታተር ኢሎም ዝጽውዕዎ ፑቲን ምትዕራኽ እውን ንባዕሉ ናብ ውልቀ ምልኪ ከይምዕብል ስግኣትን ፍርሕን ዝሓደሮም ወገናት ኣይሰኣኑን እቲ እንኮ ዋሕዝ ዝኸውን መሪሕነት ትራኦረን ህዝቢ ብቕንዕና ምግልጋሉን ሃገራዊ ረብሓ ምቕዳሙን ጥራዩ ክቡራት ተኸታተልትና
كم زرأخمو إبراهيم تراوري حدا خبتم أزيو مكاتعتن أقدستن مرحة زمننا خوينو الله ولكاون هاجراون عوتاتو فتناتاتو كمون اتقابل علي زور زلو تسعنتاتن فتناتات موجادن مودأتا يبلون مسايون مسا بركينا فاسون انتاي كم زخون جن نجزين نقدفو نسخاتكم كأبز قداي انتاي تبلو أبوتا خمن ترئيتكم أقمتولنا مساهم تصنعكو عبدالله ونقرابن زمدب مسكون أبراهي بخالة أرز تخسام نرخب السلام طعنا بلتسقنا نمني لكم سسنايو